الحمد لله رب العالمين الرحمن الرحيم إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم قل الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر ومن شر حاسد بسم الله الرحمن الرحيم من ملك الناس إله الناس شر وسواس الناس الذي يوسوس في صدور الناس من الناس بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراط المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم الحمد لله رب العالمين ما علينا بالإيمان وهدانا إلى الإسلام حمدا يوافي نعمه ويكافئ مزيدا اللهم أوصل وبلغ مثل ثواب ما قرأناه وما صلينا وما سلمنا وهدية واصلة ورحمة نازلة وبركة شاملة مقبولة ومرضية منا إلى حضرة سيدنا وشفيعنا وآخر أيدينا وثمرة فؤادنا مصطفى محمد صلى الله عليه وسلم اللهم آتِ الوسيلة والفضيلة والدرجة الرفيعة وابعثه مقاما محمودا الذي وعدته وارزقنا شفاعة يوم القيامة إنك لا تخلف الميعاد اللهم ارزقنا في الدنيا زيارته وفي الآخرة شفاعته وفي القلب محبته وفي المنام رؤيته ولا تغرنا رؤيته وحول بنا هو المورود اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا شهر رمضان ووفقنا فيه للصيام والقيام والذكر والتلاوة القرآن ارحم الراحمين ربي قبرنا ودت വെച്ച് റബ്ബേ ഞങ്ങൾ ഓതിയ സൂറത്തുൽ ഫാത്തിഹ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് ഉമ്മാനി ഞങ്ങളെ മൂത്തമാരിയുടെ അന്ത്യവിശ്രമങ്ങൾ ഒരുപാട് സാദാത്തുകളുണ്ട് ഒരുപാട് മറ്റുള്ള ഒരുപാട് പൈതാൽ അന്ത്യവിശ്രമം കൊള്ളുന്നുണ്ട് എല്ലാവരുടെ ഖബറിലേക്ക് നിന്റെ മിഥില തവാബിനെ എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ് അന്ത്യവിശ്രമം കൊള്ളുന്നവർക്ക് നീ സ്വർഗം നൽകണേ അല്ലാഹ് ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ പേരെ മക്കളെ ഖബറുകളെ ഇവിടെ സ്ഥിതിച്ചത് ഒറ്റ കാരണം കൊണ്ട് ഇവിടെ എല്ലാവർക്കും നീ സ്വർഗം നൽകണേ അല്ലാഹ് റസൂലുള്ളാഹി തങ്ങളുടെ പേര് മക്കൾക്ക് നീ സ്വർഗം നൽകണേ അല്ലാഹ് ഖബറിൽ സന്തോഷം നൽകണേ അല്ലാഹ് ഖബറിൽ സമാധാനം നൽകണേ അല്ലാഹ് സന്തോഷം നൽകണേ അല്ലാഹ് ഖബറിൽ ഒരുപാട് പേരുടെ വിശ്രമം കൊള്ളുന്നുണ്ട് ഖബറിലേക്ക് റഹ്മത്തിന്റെ മാലാഖമാരെ ഇറക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ് പരിശുദ്ധമാക്കപ്പെട്ട ബറക്കത്ത് കൊണ്ട് റഹ്മത്തിന്റെ മാലാഖമാരെ എല്ലാവരും ഖബറിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ് ഖബറിൽ സന്തോഷം നൽകണേ അല്ലാഹ് ഖബറിൽ സമാധാനം നൽകണേ അല്ലാഹ് റഹ്മത്തിന്റെ മലക്കളെ കൂട്ടുകാരായി കൊടുക്കണേ അല്ലാഹ് സന്തോഷം നൽകണേ ربنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار آمين أرحم الراحمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم അല്ലാഹു തന്ന ഏറ്റവും വലിയ നിഅമത്തുകൾ എല്ലാ വെള്ളിയാഴ്ചയും ഒരു 10-15 ആളുകൾ